اهلا وسهلا. بونجور ا توتي ا توس، جيسبر كو vous allez bien. كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم كتفرجوا في لا فيديو ديال اليوم اللي هي ماشي وصفه، ماشي زعما نتقاسم معكم شي وصفات، هي افكار فقط واقتراحات، دي بروبوزيسيون دو غوتي او دو بوتي ديجوني كوم فو فولي، اقتراحات ديال الفطور ولا ديال الغوتي كيما بغيتو. انا غنقترح عليكم اليوم بما اننا نهار الحد الفيديو غيطلع لكم شويه معطل، يطلع لكم نهار الاثنين ان شاء الله، ولكن هذا راه الفيديو ديالي ديال نهار الحد اللي بغيت نتقاسم معكم كيفاش كندير باش نحافظ على نكون منظمه في لا سومين ديالي، بما انني سواء كنهضر على سواء المراه العامله ولا المراه اللي جالسه في الدار. انا هكا كنقسم الوقت ديالي، كنقترح نتقاسم معكم اليوم كيفاش كندير نهار الحد باش نوجد لي غوتي ولي بوتي ديجوني ديال توت لا فامي en 3 heures. franchement 3 السوايع كتخصني في الصباح بكري كنفيق كنوجد هادشي اللي كندير بكميه مهمه، زعما نقولوا ديال ان سيمين، وراه ما تناكلوش كلشي هادشي فتره وحده كل مره واش كناكلو. دونك اليوم غادي نقترح عليكم الخبيزات اللي كندير هادو راه غير ديال 3 جور، بما اننا ما تناكلوش الغدا. خصكم تعرفوا حاجه، حنا راه ما تنتغداوش مجموعين وما تنكونوش في الدار، يعني توت لا جورني الدراري كياكلوا في لا كونتين وحنا في الخدمه، ويعني كنجمعوا غير على الغوتي وعلى البوتي déjeuner. انا j'insiste vraiment sur le petit déjeuner. Je veux que les enfants avant de partir à l'école, je veux qu'ils mangent bien. Je sais très bien qu'ils mangent pas suffisamment à la cantine. Ça dépend chaque jour le menu, mais bon, moi je me rattrape au moins au petit déjeuner. J'insiste qu'ils prennent un bon petit déjeuner bien équilibré avec tout ce qu'il faut, du pain, du fruit, du jus, du lait, voilà. bref ان شاء الله شي نهار غنتقاسم معكم كيفاش كندير الفطور ديال الصباح ان شاء الله. دخلوا من ضمن الروتينات ديالي، ولكن دائما عنده علاقه بالمطبخ، اللي هذا هو شي المحتوى ديال لاشين ديالي اللي هو كنقتسموا افكار ديال الطبخ، اكلات، وصفات حياتي اليوميه بصفه عاديه بدون زواق ولا نفاق. المهم انا كتعرفوا بانني كنخدم، عندي 3 ديال الوليدات، دونك انا كنحاول انا نقسم النهار الحد ديالي. السبت ما نكذبش عليكم سي لا غراس ماتيني، لي سامدي جو في ريان، سي لا غراس ماتيني، سي اون جورني بور موا، جو مو ريبوز suffisamment vraiment, je prends mon temps. كنرتاح في نهار السبت ما كندير حتى شي حاجه، مي باغ كونطخ جو مو راتراب لو ديمونش ماتان. جو مو ليف تري تري تو، كنفيق في الصباح بكري وكنقسم الوقت ديالي، يعني هذه راه 6 ديال الصباح اللي مازال ما فاق حتى شي واحد. تنبغي نوجد هادشي كله، يعني من داك النهار كله ما يكونش غير كوزينه كوزينه كوزينه، راه خص الدراري كاين لي دوفوار، كاينين لي زاكتيفيتي، كاين اللي كيبغي يخرج، كاين اللي عنده سبور، كاين كل واحد واشنو كيدير، يعني غير كلشي في النظام، كلشي في التنظيم ديال الوقت، وكلشي الواحد يعرف يورغانيزي الوقت ديالو باش يسير الحياه ديالو كما خصها تكون على احسن وجه. دونك درت 3 السوايع صراحه مازال ما حتى شي واحد. 9 لقاني ساليت، جمعت كل شيء سي بون في الكونجيلاتور، واللي غادي نتهنى بهذه الطريقه اللي كندير. انا لقيت فيها راحتي، كنتهنى الاسبوع كامل، تنبقى غير كنجبد من الكونجيلاتور وكنسخن وتنعطيهم، سواء كان فطور سواء كان الغوتي. كما قلت لكم حنا العشاء راه كيما موالفين في لي فيديو ديالي، راه كتشوفوا راه كندير دائما حوايج خفاف، سواء غراتان سواء بات سواء سوب، حوايج خفاف في العشاء. دونك حنا اون سو راتراب فريمون في الغوتي et le petit déjeuner. j'insiste vraiment sur le petit déjeuner. voilà donc هنا كما شفتوا قبيله درت معكم المسمن والملوي بطريقه سهله اللي ما تعذبوش معها راسكم، ساهل بزاف. ودرت دابا غادي ندير الخبزات اللي كندير تيمشيو ليا سيمانه كامله، بما اننا ما تناكلوش خبز بزاف. هادو الخبزات ديال الزرع، c'est des petits pains en céréales que je fais pour toute la semaine, que je congèle d'ailleurs. كل شيء كيدخل الكونجيلاتور، هو المساند الرسمي ديال اي وحده ما عندهاش الوقت. فوالا
سيء. ومن بعد تشت لك النهار كله ارى ما ديري في النهار. صراحه انا هذه لقيتها طريقه مزيانه تندير كل شيء في الصباح وكنكون مهنيه النهار كله، تيبقى لي الوقت ندير كل شيء. عندك لي دوفوار، عندك لي دوش ديال الدراري، عندك راسك نتيا اولا، ماشي كل شيء النهار كله غير كوزينه وحياتك كلها كوزينه، لا ابدا. هذا ماشي داكشي اللي كتشوفوا في لي فيديو، ما ماشي صراحه ما نكذبش عليكم، ماشي دائما كوزينه. كاين بعض المرات اللي كنسجل فيديو كيكون داز عليه سيمانه وانا تنحطو من بعد. كاين بعض المرات كل واحد سبحان الله راه انسان، راه غير كائن حي صافي، راه تينظم وقته كما تيبغي وكما كيقدر. ما يمكنش ليه يدير شي حاجه اكثر من الطاقه ديالو. بعض المرات ما كتكونش عندك كاع الكانه نهائيا انك تدخل الكوزينه، فكتلقى بحال هادشي موجود عندك في الكونجيلاتور، كتخرج وكتسخن وكتسالي. دونك انا غير حاولت نتقاسم معاكم افكار بسيطه لكل واحد كيفاش يدير. كل واحد هو حر في راسو بيان سور. ايوا كل مره واش، كل مره خبيزات، مره قرص، مره مسمن، مره بغرير، مره كل مره واش. غير هذا لو بوت ديال هاد الفيديو كلها هي غير باش نتقاسموا الافكار وننظموا الوقت. كل شيء في النظام. الا نظمنا وقتنا راه تدوز سيمانه مزيانه. الا كنا مخربقين وما منظمينش الوقت ديالنا وكندخلوا مع الدراري تيجيو من ليكول مع الكوتي وخصك تمشي تشري لهم قوت سقاطه، وانا راه ما تنشريش سقاطه نهائيا. الناس اللي تعرفوني مزيان راه تعرفوا هذا الشيء، ما تنشريش لهم سقاطه نهائيا، ما كنشريش اي حاجه. ما نكذبش عليكم ما نقولش لكم ما كياكلوهاش نهائيا، ولكن لا ماشي دائما. تنحاول ندير لهم لي كوكيز ديال الدار، ندير الكاطو ديال الدار، لي كيك راه عندنا يوميا لي كيك في الدار. هذا راه معروف، راه غادي تسميوني الكيكه. ايوا صافي. ايوا هذا ما كان غير باش نعطيو الوقت شويه لراسنا وشويه لولادنا وشويه للصحه. دايوغ الصحه هي كل شيء. فوالا هذا الشيء اللي كاين، وهذا هو الفيديو ديال اليوم. بغيت غير نتقاسم معكم ان شاء الله هاد الوصفات كاع اللي شفتوا معايا راه غادي نتقاسمها معكم اون ديتاي. ما تقلقوش، كلها غادي نتقاسم معكم اون ديتاي. كل نهار غادي نحط لكم وصفه انا صورتها دو ا زد، غادي نحطها معكم كيفاش درت ليها، غير باش زعما كما قلت لكم. نتمنى تكون الفكره تكون وصلتكم. هو هذا فيديو غير باش نوريكم كيفاش كننظم الوقت ديالي، وفكره ولا اقتراح ولا الا كان نصيحه لكل امراه عامله ولا امراه كتكون ديبورديه مع الدراري. الله يحسن العوان ماشي سهلين، 3 ديال الدراري صعيب بزاف، وانا عارفه هادشي مزيان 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 مزيان. Alors je disais que voilà, cette vidéo c'est une vidéo spéciale comment j'organise mon temps, comment je m'organise moi-même pour passer une semaine sans être débordée. Les gens qui me connaissent bien sûr, vous savez que j'ai 3 enfants et je travaille en même temps. Du coup, c'est pas facile pour moi de gérer très bien mon emploi de temps et de faire vraiment attention à la nourriture de mes enfants, vu que nous on mange pas ensemble à midi. Du coup, les enfants ils mangent à la cantine et moi je mange au travail. Du coup, voilà, je me rattrape sur le petit déjeuner et le goûter. J'insiste vraiment sur le petit déjeuner. Du coup, voilà, ça c'est juste des propositions de goûter ou de petit déjeuner pour les gens qui n'ont pas de temps comme moi. Voilà, c'est comment je m'organise, comment je prépare le début de la semaine pour être vraiment tranquille. Et vraiment, j'ai vu que ça sert vraiment à quelque chose. Moi en tout cas, ça me rend vraiment service. Certes, c'est pas facile de passer un dimanche à la cuisine, mais bon, c'est pas toute la journée, je vous assure, c'est que 3 heures. Je me lève vraiment très tôt le matin et je commence à préparer ce que j'ai à faire. Voilà, chaque jour son menu. Je fais pas toujours la même chose. Des fois des crêpes marocaines, des fois les miltrous, des fois les cookies. Chaque jour, en fait, le menu est différent. Je fais pas toujours la même chose. Je prépare ce que j'ai à faire et je congèle, et voilà, et c'est comme ça que ça se passe la semaine tranquillement. J'ai pas de soucis, j'ai pas de problème à courir à droite à gauche après qu'est-ce qu'ils vont manger ou goûter. Certes, je suis vraiment quelqu'un qui insiste sur l'industriel. J'achète pas du tout des goûters industriels ou bien des gâteaux tout pour industriels. Je préfère faire des gâteaux maison.
et je préfère en fait des gâteaux maison que je fais moi-même. Je sais qu'est-ce qu'il y a dedans et voilà, j'évite toutes des cochonneries qu'on mange d'industriel. Voilà, du coup voilà, ça c'est des propositions de goûter, de petit déjeuner, comment je m'organise. C'est un message pour toutes les mamans débordées avec des enfants, sans enfants, avec qui travaille pas. Bon voilà, chacun est en fait sa propre situation. Du coup voilà, هذا غير اقتراحات كما قلت لكم. J'espère que la vidéo d'aujourd'hui ça va vous plaire, et en tout cas vous ne vous inquiétez pas du tout parce que tout ce que vous avez vu, toutes les recettes que vous avez vues sur la vidéo, je vais vous la mettre en détail dans la semaine. Bon bah voilà les amis, c'était juste des propositions d'une maman qui s'occupe de ses enfants et de sa maison et de son travail bien sûr. Vous savez très bien, quand on est vraiment toute seule dans un pays qu'on connaît personne, on n'a pas de famille, on s'organise comme on peut. Voilà, c'est ça le message que je voulais vous envoyer. On s'organise vraiment comme on peut pour faire notre devoir comme il faut, s'occuper de ses enfants, voilà. En fait, je sais pas si je suis la seule, en tout cas j'ai un sentiment de culpabilité, mais incroyable vraiment, je ne sais pas pourquoi. Bon, je me rattrape vraiment, j'essaie de leur faire le maximum, de leur faire plaisir et de leur faire vraiment manger des bonnes choses que j'ai fait de mes propres mains. Ça me fait énormément plaisir. Bon voilà, c'était juste, je sais pas si vous avez vraiment compris l'idée de ce partage d'aujourd'hui, l'idée de cette vidéo. Bon voilà, juste pour aider d'autres personnes, de leur dire voilà ce qu'il faut faire et vous serez tranquille, l'esprit tranquille et la semaine tranquille aussi. Bah écoutez, je vous remercie énormément. كنسلم عليكم بزاف وتنقول لكم شكرا على الاهتمام هاد لا فيديو ديالي اليوم. بارطاجيوها ماكسيموم avec vos amis. مرحبا بلي كومونتير ديالكم كما العاده. كنسلم عليكم وتنقول لكم الى اللقاء وتسناو le détail la semaine. الى اللقاء. Au revoir à toutes et à tous et attendez le détail de toutes les recettes que vous avez vues dans la semaine.